On avnahmo ezve bevran av onen tev gumno u evol. Therefore we are rich with perfect good things, and in faith we sing, saying Alleluia, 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 Alleluia. Isos pe Christos eporo en tebo o afton fe volgene esmo. This is he to whom is due glory with his good Father and the Holy Spirit, both now and forever. اجتمع الرسل في عيد الخمسين بعلية صهيون بعد القيامة. The spirit of comfort which came down from heaven rested upon each one of the holy apostles. فنطقوا بألسنة كثيرة بألسنتين من نار فقسموا الأرض على كل واحد فواحد حسب إقليمه. They spoke to all nations in the faith of Christ and performed wonders and signs and miracles before the kings. Alleluia, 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 Alleluia. Bechristos avshena fepshoyeni feowi avoorbe nanim bebarakletor. This is he to whom is due glory with his good Father and the Holy Spirit, both now and forever. Ripsul selim Mariam khenni fi owet saib shoy sa owen amin bismin ritis tovem of ihriyegon. As David has said in the book of Psalms, the queen stood at your right hand, O king. Solomon moti eros khen bigoen te gojet ota ejveri tabuli semi eroseli. For he has given a symbol of her in many high names, saying, come out of your garden, O choicest aroma. Shereni oti parthenos teoro emin alisini. Shereb shoshon te bengenosari egvonan in Emmanuel. We ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. Enta qiyamat al-Masih taqat al-niswa hamilat al-tib. وطلبنا باجتهاد فظهر لهن ميخائيل. His appearance became illuminated like lightning, and his clothes became white like snow. فأجب وقال للنسوة حاملات الطب أن الذي تطلبنه قد قام وليس هنا. Now go quickly tell his apostles he has risen from the dead, as he has said to you. افرحوا لأن الذي صلب قد قام وسيسبقكم إلى الجليل. هناك ترونه ها قد قلت لكنا. Great is your honor, O Michael, the head of the heavenly, for you preach to us the resurrection of the Lord. أيها المسيح ملك المجد المصلوب عنا قد قمت من بين الأموات ومنحتنا بهجتك. Intercede on our behalf for the announcer of the resurrection, Michael, the head of the heavenly, that he may forgive us our sins. Shobi enso irisom sigon kini machosi tarikin kito otin choisi niptirin tise otokos ito embarthenos sense yonivin. Ask of him whom you have borne, our good Savior, to take away our troubles and grant us his peace. Sirene oti parthenos teoro emmi in alisini. Shereb shoshon te bengenos
We ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. We exalt you, the Mother of the true light. We glorify you, O Saint Theotokos, for you have brought forth unto us the Savior of the whole world. He came and saved our souls. Glory be to our Master, our King, Christ, the Pride of the Apostles, the crown of the martyrs, the joy of the righteous, the firmness of the churches, the forgiveness of sins. We proclaim the Holy Trinity and one Godhead. We worship him and glorify him. Lord, have mercy. Lord, have mercy. Lord, bless us. Amen. Truly believe in one God, God the Father, and Pons Creator, who created heaven and earth and all things seen and unseen. We believe in one Lord Jesus Christ, the only begotten Son of God, begotten of the Father before all ages, light of light, true God, begotten, created, once of the Father, when all things were made, who for us men are for salvation, came down from heaven, and was incarnated of the Holy Spirit from the Virgin Mary, and became man. And he was crucified from Pontius Pilate, suffered, and was buried. On the third day he rose from the dead, according to the Scriptures, ascended to the heavens, and he said, I am his Father, and he is coming in God in his glory, to judge the living and the dead, whose kingdom shall have no end. Yes, we believe in the Holy Spirit, the Lord, the life-giver, who proceeds from the Father, who the Father and the Son is worshipped and glorified, who spoke by the prophets, and one holy Catholic and apostolic church, we confess our sins and our sins. واغفر لنا خطايانا I am.
baby a roxy saucy te er ne pa si ketob ne amate Jesus Christ, our God, who said to his saintly, are the sons of holy apostles, me, prophets, and righteous men, have desired to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them, but praise rise for the sea, and your ears for the hear me worthy to hear and to act according to the holy gospels through the prayers your sins. Lord, have mercy. سيدنا كل الذين عصونا مرونا نذكرهم في سؤالاتنا وطلباتنا فحلك أيها الرب إلهنا الذين سبقوا فرقدوا يا رب نحل المرضى اشفيهم لأنك أنت حياتنا كلنا خلاصنا كلنا رجاؤنا كلنا شفانا كلنا وقيامتنا كلنا هللويا هللويا بخريستوس اف تون فو اف شين اف اف اور بينا نم ببارك لتون بيب نو ما انتتي مسمي اللي إلو يا اللي بابا تيو اكوزو من تو اجيو افنجي اليو في زمروت انجيفي نيو خن فران مشو سنت نيغوم كريف لوغ سون توكاتا يو ان ناغي يو فانغليو تناغ نزما ساسي كيريا كفو بمخافة الله لنسمع الإنجيل المقدس فصل من إنجيل معلمنا مار يوحنا البشير التلميذ الطاهر بركاته Christus cheerim if naughty, don't be on a shiny be of our motivation and in a nature of me. Men Mazamiri Yabin Adaud in Nabi. بركاته على جميعنا امنحني بهجة خلاصك وبروح قاس يعضدني نجني من الدماء يا الله إلى خلاصي يبتهج لساني بعدلك مبارك الآتي
باسم الرب إله القوات، ربنا وإلهنا ومخلصنا وملكنا كلنا، يسوع المسيح ابن الله الحي الذي له المجد الدائم إلى الأبد أمين. وفي اليوم الأخير العظيم من العيد وقف يسوع ونادى: إن عطش أحد فليقبل إلي ويشرب، من آمن بي كما قال الكتاب تجري من بطني أنهار ماء حي. قال هذا عن الروح الذي كان المؤمنون به مزمعين أن يقبلوه، لأن الروح القدس لم يكن قد أعطي بعده، لأن يسوع لم يكن قد مجدا بعده. فكثيرون من الجمع لما سمعوا هذا الكلام قالوا: هذا بالحقيقة هو النبي. آخرون قالوا: هذا هو المسيح. وآخرون قالوا: لعل المسيح من الجليل يأتي. ألم يقل الكتاب أنه من نسل داود ومن بيت لحم القرية التي كان داود فيها يأتي المسيح؟ فحدث انشقاق في الجمع لسببه، وكان قوم منهم يريدون أن يمسكوه، ولكن لم يلقي أحد عليه الأيادي. Christos Isos Ben Shois Novion So Kyrie Erin Apasi Keto Nev Mati So Blahikam Tablati Hotta Kurta Tan Mahavil Alam Hulis and Hunafu Tan Makdisin Slata Kalan Baruch Kudos Mongafar Tum Lapta Over Tam Sikhman Sikhat Antalana Serum Rusatam Kodas Kulizamania Firuhtar the Hulukurta Dulm الانستوم صلاح بشنا عبيده خطوه ضعف المحني بولس مقدس سخن رحمتك وقت كربطات خطايانا كنا اخطانا لك بعلم وبرعلم جزاء القلب بالقول والفكر وسر القلب فانسر بالعار ضح البشر كصلاح البشر انعم لنا وفرختنا باركنا طهرنا حلنا امين. كريا لايسون من الليل يا زوج سابتري كيوكر Christos Benoti. Amen. Tikrini semnenen, tikrini kane nov nani vol. Je thok teti gom ne bi ooh ne bi esmo ne bi amahsha ani amin. Gana mustaqina kule bshukr evan aladi fi samawat. Our Father who art in heaven. حبت الله لا ابن احد ربنا ولا خلصنا. تفضلوا حبي سيتد. الاولاد هياخدوا الحان زي ما هو معروف، ودلوقتي ترنيمه والكلمه روحيه.
نرنم مع بعض ترنيمة قد فداني بالصليب. هقول البيت الأول بس والقرار عشان نقولها كلها بعد كده مع بعض، عشان لو حد مش عارفها نقولها كلنا مع بعض. يا صغيرة خالص. قد فداني بالصليب، قد هداني ذا الحبيب، رافعا حمل الثقيل، ذا حبيبي يا جموع. نجربها مع بعض على طول. قد فداني بالصليب، قد هداني ذا الحبيب، رافعا حمل الثقيل، ذا حبيبي يا جموع. القرار. اسألوني عن يسوع، حبه بين الضلوع. اسألوني عن يسوع، حبه بين الضلوع. فنصيبي وفدائي ذا حبيبي يا جموع، ذا نصيبي وفدائي ذا حبيبي يا جموع. نقولها بالموسيقى بقى مع بعض. قد فداني بالصليب، قد هداني ذا الحبيب، رافعا حمل الثقيل، ذا حبيبي يا جموع. ني بالصليب، قد هداني ذا الحبيب، رافعا حمل الثقيل، ذا حبيبي يا جموع. اسألوني عن يسوع، حبه بين الضلوع. اسألوني عن يسوع، حبه بين الضلوع. ذا نصيبي وفدائي، ذا حبيبي يا جموع. ذا نصيبي وفدائي، ذا حبيبي يا جموع. فالعزاء لي يدوم واستأغر
جموع فالعزاء ليدوع وسط أغمار الهموم قد عرفت حبه ذا حبيبي يا جموع اسألوا حبيبي يا جموع ذا نصيبي وفدائي ذا حبيبي يا جموع كم شفاني من سقام كم جلى عني الظلام كم أحاطت بيديه ذا حبيبي يا جموع كم شفاني من سقام كم جلى عني الظلام كم أحاطت بيدي ذا حبيبي يا جموع اسألوني عن يسوع حبه بين الضلوع اسألوني عن يسوع حبه بين الضلوع ذا حبيبي يا جموع ذا نصيبي وفدائي ذا حبيبي يا جموع في الطريق لرفيق في المسير لصديق يبقى خلي في الحياة ذا حبيبي يا جموع في الطريق لرفيق في المسير لصديق يبقى خلي في الحياة ذا حبيبي يا جموع اسألوني عن يسوع حبه بين الضلوع اسألوني عن يسوع حبه بين الضلوع ذا نصيبي وفدائي ذا حبيبي يا جموع ذا نصيبي وفدائي ذا حبيبي يا جموع بسم الله والابن الروح القدس الاله الواحد امين. نشكر جان وتريزا على الترانيم وربنا يعوضهم كل خير. كل سنه وحضراتكم طيبين. جاي السنه دي العيد حلول روح القدس في الميموريال داي فكله بقى طالع يصيف يعني ربنا يكون مع الكل.
فدلوقتي بكرة عيد العنصرة. إيه العنصرة؟ يعني كلمة عنصرة، عنصرة دي كلمة عبرية، هي ما بينطقوها عالصريط، ومع مرور الوقت بيت عنصريط. كلمة عنصريط يعني 50، فعيد 50. والترجمة ليها في اللغة اليونانية بنتاكوست، وبنتاكوستي يعني 50، عيد 50. اليهود كان عندهم 3 أعياد سنوية كبرى بيعيدوا بيها مع أعياد سيدية تانية. فالثلاثة المشهورين الكبار الفصح والخمسين والمظال، الفصح والخمسين والمظال. أما الأعياد التانية السبوت، رؤوس الشهور، يوم الكفارة العظيم، العطلة، اليوبيل، وهكذا، ديت بعض من الأعياد اللي بعيد بيها اليهود. ناخد الثلاثة الأولانيين لأنهم هم اللي هيبقى فيهم عيد 50. فالفصح طبعا عارفين كلنا اللي حصل لما كانوا الشعب الإسرائيلي في أرض مصر وكانوا تحت العبودية، وحب ربنا يخرجهم بيد رفيعة قوية، قال لهم أنه موسى وهارون يروحوا الفرعون ويكلموه، وكلماه ورفض. فالضربات العشر آخر ضربة كانت ضربة الأبكار، فقال لهم تجيبوا تذبحوا خروف وتحطوا الدم على القائمتين والعتبة العليا، ولما يشوف الملاك المهلك الدم هيعبر. وده اللي حصل، فكان رمز للخلاص اللي هيتممه المسيح، الفداء اللي هيتممه، وصار عيدا من الأعياد تذكار الفصح. كلمة فصح يعني بالإنجليش pass over، يعني عدى، pass over عدى على حاجة، انتقل من حاجة لحاجة. فانتقلنا من الموت إلى الحياة زي العبور البحر الأحمر، عبروا من الموت إلى الحياة. فصار تذكار، وكل البيوت بيحصل فيها كده، بيجتمعوا ويذبحوا خروف الفصح ويأكلوا منه كل اللي موجود، ولا يبقى منه للمساء ولا يكون لتاني يوم يؤكل، وأحذيتهم في أرجلهم دلالة الاستعداد، ورب متحزمين يعني متمنطقين، وبيأكلوا على أعشاب مرة عشان يذكروا اللي حصل معاهم والألام والضيقات. فده أول عيد. تاني عيد اللي هو 50 بعد عيد الفصح 50 يوم، ويعني 7 أسابيع، ولذلك سموه عيد الأسابيع، وبيسمى عيد الجمع أو الحصاد، لأنه بيجمعوا فيه القمح، يحصدوا القمح ويقدموه لربنا، يعملوا منه عيش، رغيفين عيش، ويقدموهم من الدقيق، ويسمى عيد الحصاد. أما العيد الثاني اللي هو عيد المظال، فآخر ما بينتهوا من جني كل الثمار في نهاية السنة عشان يقدموا شكرهم لربنا واعترافهم لربنا، فبيتجمعوا ويقعدوا في مظال خيم في البرية وسبعة أيام، ومن أغصان الشجر طبعا بيعملوها، وبيقعدوا يشكروا ربنا على العمل اللي اتعمل. ليه ربنا اختار عيد 50؟ لأن كان المفروض في عيد 50 جميع الناس بتيجي لأورشليم، كلها تتجمع في العيد ده. فاختار الروح القدس، حكمة الروح القدس، عيد 50 أو الحصاد، لأن الفداء اللي تم ناس كتيرة آمنت، والحصاد كثير ولكن الفعل قليلون زي ما بيقول الكتاب. وكان في العيد ده أو في اليوم ده برضو عشان تذكار نزول الشريعة على موسى، كان في الساعة الثالثة في يوم العيد 50. فبيقولوا أنه نزل على في البرية قدام موسى وأخذ الشريعة، لوحي الشريعة. والسنة الدينية بتاعتهم المدنية لما دخلوا أرض الموعد وتخلصوا من عبودية المصريين أو عبودية فرعون ورمز العبودية الشيطان،
وبيعيدوا كلهم بيشكروا ربنا على البركة اللي اديها لهم. وبفرح عظيم كل اليهود من جميع الأقطار المتشتتين في كل مكان يجمعوا في العيد ده هوت في أورشليم. وعشان كده حكمة الروح القدس أن اختاروا في بالذات في اليوم ده، لأنه فعلا يوم 50 عيد حلول الروح القدس الساعة 9 صباحا اللي هي 3 من النهار. اشمعنا اختار الساعة 3 من النهار؟ قلنا عشان التوراة نزلت على موسى، أو موسى استلم التوراة أو لوحي العهد. ومش بس لوحين العهد، مش معقولة ربنا يعني قعد موسى على جبل 40 يوم وآخرة 40 يوم ياخد لوحين مكتوب عليهم 10 وصايا. مش ممكن أبدا يعني يكون ده منطقي. ولكن كل الأسفار الخمسة اللي كتبها موسى استلمها في فترة 40 يوم، زي ما المسيح له المجد قعد مع التلاميذ 40 يوم يكلمهم عن الأمور المختصة بملكوت الله. فاستلم موسى في الوقت ده على جبل سيناء في الساعة 3 من النهار اللي هي 9 صباحا. وطبعا الحاجة التانية عشان يبقى 9 الصبح يبقى كل الناس خارج البيوت، يكونوا خارج البيوت بيعبدوا ربنا وسايبين البيوت ورايحين على أماكن العبادة في اليوم، لأنه ده عيد كبير جدا. فزي ما شفنا كانوا الرسل متجمعين في العلية اللي هي الدور الأعلى في البيت اللي هو بيت أبوي مرقس الرسول، قديس مرقس الرسول، وقاعدين متجمعين بيصلوا، وحل الروح القدس مثل ألسنة نار على رأس كل واحد منهم. طبعا أول يعني تعامل لينا مع الروح القدس هو في المعمودية، يوم ما بنتعمد وبيدهم بالميرون، بنتعمد وندهم بالميرون، ديت أول عمل للروح القدس في حياتنا. فإيه عمل الروح القدس في حياة كل مؤمن مننا، كل واحد مننا؟ أول حاجة التبني. يعني إيه التبني؟ إزاي بنبقى أولاد الله؟ أول حاجة الناس بتقول كل الذين قبلوه فأعطاهم سلطانا أن يصيروا أولاد الله. فلما بنؤمن، نقبل ونؤمن، يحصل نكون إيه؟ يدينا سلطان أن إحنا نكون أولاد الله. لكن بس كده؟ طب ما أي واحد يقول أنا مؤمن وخلاص. قال لا، عشان تبقى ابن ربنا بالحقيقة، وابن يعني مش ابن حقيقي ولكن ابن بالتبني، يحصل ايه؟ لازم نتعمد وننال الروح القدس. عشان كده بيقولوا إذ لم تأخذوا روح العبودية أيضا للخوف، خدناش روح العبودية للخوف، بل أخذتم روح التبني الذي به نصرخ يا أبا الآب. آبا الآب، آبا دي عبري والآب يوناني، فآبا آب، واخدين بالنا؟ فبالإيمان يخلينا نصير أولاد الله. ولكن أبناء لله بالتبني يحصل بإيه؟ لما نتعمد وندهم بالميرون. واخدين بالنا؟ فاهمين الحتة دي؟ كل الذين قبلوا أعطاهم سلطانا أن يصيروا أولاد الله. كويس، هيدينا السلطان. لكن لازم الدور اللي علينا بقى إيه؟ أن احنا نتعمد. فالإيمان أولا ثم المعمودية. فبالمعمودية وحلول الروح القدس علينا في الميرون أعطانا أخذتم روح التبني الذي به نصرخ يا آبا الآب. فروح التبني، روح القدس بيخلينا أولاد لله متبنينا. في فرق ما بين إحنا كأولاد الله والمسيح هو ابن الله، هو الابن الحقيقي، لكن إحنا كلنا أولاد بالتبني، بالمحبة، بالمعمودية، كل ده. ففي فرق بين الاثنين. نمرة 2، الروح القدس يرشدنا إلى الحق، زي ما بيقول السيد المسيح ومتى جاء ذاك روح الحق فهو يرشدكم إلى جميع الحق، لأنه لا يتكلم بنفسه بل كل ما يسمع يتكلم به وأخبركم بأمور آتية. فالروح القدس يرشدنا للحق. ومن الحق؟ هو الله. يرشدنا ليه؟
عشان كده لا يستطيع أحد أن يقول رب إلا بإيه؟ بالروح القدس. بعد كده روح القدس يجددنا ويقدسنا ويبررنا. يقول كده يقول على كنا زمان أناس منكم لكن اغتسلتم تقدستم. فالاغتسال والتقديس والتبرير من خلال الروح القدس لما تعمدنا. اغتسلتم ده الايه؟ المعمودية. وتقدستم بالميرون وهكذا. رابع حاجة الروح القدس بيقوي وينشط الإنسان ويديله معونة في الصلاة. فالإنسان اللي بيصلي ربنا بيعينه زي ما قال الكتاب. الروح أيضا يعين ضعفاتنا لأننا ناس لا نعلم من نصلي لأجله كما ينبغي. الروح هو اللي بيعين ضعفاتنا فبيشفع فينا أمام الآب. وكمان بيلهم. إحنا عندنا الكتاب المقدس كتبوه أناس مسوقين بالروح القدس. يعني إيه مسوقين بالروح القدس؟ منقادين بالروح القدس. مسوقين يعني منقادين بالروح القدس. فما فيش عندنا كتاب نزل وراحوا واخدينه وقالوه لنا. لا. الكتاب اتكتب إزاي؟ من خلال عصور كتيرة جدا لغاية ما صلينا. وناس شخصياتها غير التانية. منهم صياد، منهم راعي غنم، منهم ملك وهكذا. يعني شخصيات مختلفة، مش مختلفة مع بعض ولكن متنوعة، متعلمين وغير متعلمين وهكذا. فالروح القدس مش بيلغي شخصية الإنسان ولكن يعصم الإنسان من الخطأ إذا كان الإنسان ده بيقول حاجة بيمشي بإنقياد الروح القدس. عشان كده تلاقوا إنجيل متى غير إنجيل مرقس غير إنجيل لوقا غير إنجيل يوحنا. هل مختلفين؟ لا مش مختلفين، بس كل واحد كتبه الروح القدس عمل إيه بقى. لو أنا قلت لكم مثلا عايزين تكتبوا لي موضوع عن مثلا الكنيسة القبطية، كل واحد راح مننا أننا يكتب بطريقة معينة عن الكنيسة مثلا القبطية. لكن لو كلنا صلينا وطلبنا مشورة ربنا وروح القدس بيرشدنا هيسيبنا نكتب بالطريقة اللي احنا بنكتب بيها، بس هيعصم الإنسان، هيخلي الإنسان ما يخطئش في الكلام اللي بيكتبه. فده اللي حصل. روح القدس عصم كل كاتبي الكتاب المقدس، كل الآباء اللي كتبوا الكتاب المقدس الأسفار بتاعته من هم يخطئوا، لكن بطريقتهم. يعني مثلا إنجيل متى بيكلم اليهود، هيكلمهم على أي طريقة؟ هيقول لهم حاجات عادية؟ لا، هيكلمهم الكتاب بتاعهم من العهد القديم فيدي نبوات ويكلمهم عن المسيا المنتظر. فعشان كده الرمز بتاعه ايه؟ رأس إنسان، زي أول أيقونة ديت، أول عمود شايفين الأيقونة إنجيل متى، ورأس إنسان ملاءة زي إنسان بيكلم القديس متى عشان يكتب الإنجيل بتاعه. كتبوا لليهود، اتكتب باللغة العبرية وبعد كده للغة اليونانية وترجم لجميع اللغات. أما إنجيل مرقس كتبوا بإرشاد الروح القدس من مصر، وحط كتب أول إنجيل وهو أقدم إنجيل في الأناجيل الأربعة، كتبوا من مصر واتحط في كلية المدرسة، مدرسة الإسكندرية المسيحية اللي تأسست على أيامه عشان تحارب البدع والهرطقات اللي بتحصل. فبيكلمهم عن مين؟ دول مجموعة رومان ومصريين. إيه اللي بيعبدوه؟ القوة. فكل حاجة بيكلموا عن القوة. فرعنا، شفت فرعون وقوته إزاي؟ شفت الرومان والإمبراطورية الرومانية والإمبراطورية المصرية كانت زمان. فالقوة. فبيكلمهم عن مين؟ الأسد الخارج من سبط يهوذا، عن ملك الملوك ورب الأرباب، عن ملك الملوك ورب الأرباب السيد المسيح القوي. فبيكلمهم عن الملك، ملك الملوك ورب الأرباب. فعشان كده مرقس الرسول كتب بطريقة
للرومان والمصريين بالطريقة دي عشان يبقى يعرفوا انه هو الملك، ملك الملوك ورب الأرباب، هو القوة كلها. أما إنجيل لوقا، ودي الأيقونة بتاعت مرمرس ورا، نبدأ بقى إنجيل لوقا ورا هو هناك. كتب بإيه؟ كتب لليونان وباقي الأمم. فالأمم كان عندهم الذبائح الوثنية وبقدموا الأصنام ذبائح، عشان كده بيقول بولس الرسول لا يأكل ما يذبح للأصنام، فقدموا ذبائح. فيكلمهم بلغة إيه؟ تقديم الذبيحة. فيقول لهم خلوا بالكم، ده الفادي والمخلص هو السيد المسيح، هو الذبيح الأعظم. فرمز لي برمز التور لأنه كان بيقدم الذبائح الحيوانية، فأكلمه عن المسيح الفادي. والسيد والروح القدس عصبه لأنه هو يخطئ. آخر واحد في الأناجيل هو إنجيل يوحنا الحبيب، جه متأخرا تقريبا سنة 90 ميلادية أو قبل كده شوية، كتب الإنجيل بتاعه، بس كتبه بطريقة تانية غير باقي الرسل. ليه؟ لأن طلعت هرطقات وبدع في الوقت ده تمس لاهوت المسيح، فرح كتب لنا عن إيه؟ عن الله الظاهر في الجسد. في البدء كان الكلمة، والكلمة كان عند الله، كان الكلمة الله. وعشان كده بيرمز له بإيه؟ بالنسر، طائر يحلق في الأعالي، لأن الله في الأعالي. فعمل الروح القدس أن يدي يلهم أو يعطي الإلهام أو الإرشاد أن إحنا يا بقنا كتبوا الكتاب المقدس بدون أخطاء. كمان بيدي هبات خاصة، مواهب خاصة للناس، زي ما حصل في العهد القديم لما جم يبنوا يعملوا خيمة الاجتماع، فقام ربنا أعطى واحد اسمه بصلائيل روح حكمة، فكان بينقش نقشات زي النقشات كده اللي بتتعمل بفن، اداله روح الحكمة ان هو يعمل كده كأنها اختراعات بتتعمل. فالروح القدس بيدي معونة، او يدي معونة ان مثلا يحصل ان الانبا بشوي حبيب المسيح يجي له ماري افرام السورياني، ده بيتكلم سوري وده بيتكلم ابتي كان ساعتها، فتفهموا ازاي؟ فالروح القدس ادهم فهموا لغة بعض، فيعمل كده الروح القدس زي ما حصل في يوم 50، كل اللي كانوا حاضرين من لغات مختلفة لكن لغة موجودة في الوقت ده، ده فاهم مصري، ده فاهم عربي، ده فاهم عبري، وهكذا اللغات اللي كانت موجودة تقروها في الصحاح الثاني، بس مش لغة مش موجودة، لا موجودة وليها قواعد وليها أصول وفاهمينها الناس. فلما اتكلموا الرسل كل واحد سمع اللغة بتاعته وفهم، مش واحد يقول لك عشتروش بطروش مش عارف ايه وتبقى مش فاهم حاجة ويقول لك يجيب لك واحد يترجم لك، طب وانا ايه اللي عرفني الكلام ده مظبوط؟ واخدين بالنا؟ فالروح القدس بيدي مواهب خاصة. كمان يعين في الضيقات ويعزي، لأنه الروح المعزي. سيد المسيح هو على الأرض كانوا بيتعزوا، أول ما التلاميذ في ضيقة يروحوا له على طول، فقال لهم أنا مش لما هصعد هرسل لكم المعزي، بس لازم مش هيجي إلا ما أنا أصعد. ليه؟ وليه بنبدأ كل يعني مثلا أسرارنا وكلها لازم بالروح القدس؟ لأن المسيح لازم يتمجد الأول عشان يرسل الروح القدس. فده اللي حصل في يوم 50 لما صعد للسماء وانتظروا 10 أيام، حل الروح القدس على التلاميذ وتمجد. فبيدي الصبر في الضيقة وتعزية، يقولوا أما الكنائس في جميع اليهودية والجليل والسامرة كان لها سلام وكانت تبنى وتسير في خوف الرب، والروح القدس وتتعزى بتعزية الروح القدس كانت تتكاثر، تعزية الروح القدس فهو المعزي. عشان كده أحبائي ده بعض من عمل الروح القدس في حياتنا. إيه الواجب؟ واجبنا نحو الروح القدس. أنتوا عارفين الله مثلث الأقانيم، بس مش مثلث يعني ثلاثة جنب بعض، لا يعني مش
مش ثلاثة كده قاعدين جنب بعض ويبقى دول الآلهة بتوعنا، لا، ده الله الظاهر في الجسد. يعني ايه؟ يعني الآب الوجود، بدون ما فيش وجود، والابن العقل او نطق العاقل، المنطق، حتى اللوجيك بيقولوا لوجوس، الكلمة مش هي الكلمة اللي بنقولها، مش كله كلمة طلع مننا، لا، ده اللوس، العقل الناطق أو النطق العاقل. والروح هو روح الله، الحياة، مصدر الحياة، زي ما الإنسان ليه جسد وليه عقل وليه روح، ما فيش واحد ما يبقاش كده، وإن ما كانش كده ما يبقاش إنسان. لو بلا عقل هيبقى الحيوانات هي اللي بلا عقل، لكن ليها مخ، فكر بالغريزة. لو ما لهوش روح هيبقى ميت، جماد، واخدين بالنا؟ لو ما هوش جسد يبقى أثيري زي الملائكة، لكن ليها أجساد سماوية. فلازم التلاتة دول، هو الوجود، الله موجود بذاته، ناطق بكلمته، حي بروحه، بروحي، أدي الثالوث القدوس. فإحنا من أجل أن كنيستنا قوية جدا ولها يعني روحانيات على صخر، مبنية على صخر، مؤسسة على صخر، حطت لنا صلوات من أجل الروح القدس. صلاة الساعة الثالثة بنقول له روحك القدوس يا رب الذي أرسلته على ترابيزة القديسين، خصصت صلاة كاملة 12 مزمور إنجيل وقطع وتحليل لحلول الروح القدس في الساعة الثالثة، وشوفوا عمق الكنيسة. ففي واجبات لازم نعملها من ناحية الروح القدس، قال لنا عنها الكتاب، هم خمسة اللي هقولهم النهاردة، لكن هم أكتر من كده. أول واجب إن إحنا ما نطفئش الروح. تاني واجب علينا إن إحنا ما نحزنش الروح. ثالث واجب ان احنا ما نقاومش الروح. رابع واجب ان احنا ما نجدفش على الروح. خامس واجب ان احنا دايما نصلي ونطلب الروح القدس عشان يعيننا. فنبدأ بأول واحد، نمرة واحد، لا تطفئ الروح. دي وصية من ربنا، لا تطفئ الروح، الروح القدس اللي جوانا، مش الروح الإنساني، الروح القدس الساكن فينا. يعني ما نطفئش الروح، يحصل ان احنا بنكسل ونتهاون، وبعدين يقول لنا ملعون من يعمل عمل الرب برخاوة، كده تيجي لنا لعنة، كده اللي بيتراخى يجي له لعنة. واحنا للأسف بنبص للكلام ده، هو كلام بيتقال وخلاص. فالكسل والتراخي يحصل ايه بقى؟ يطفئ الروح جوانا شوية بشوية، زي ما القنديل تحط فيه زيت مولع، كل ما يخلص الزيت هيقل يطفي بعد كده. فالزيت ده عمل الروح القدس داخلنا، لو احنا عدنا نكسل خلوش مشتعل، ما بنزودش، ما من كسلانين ومتراخين، وكل حاجة نعملها بتهاون، يقول ملعون من يعمل عمل الرب برخاوة. فنخلي بالنا. تاني حاجة، ما نحزنوش لما نيجي نخطئ، نصنع خطية وما بنتوبش، يوم يحزن روح الله داخلنا. تلاقي الإنسان كده حزين، مش عارف ليه الحزن ده. شوفوا اللي حصل لآدم لما كسر الوصية، خاف واستخبى وجري من ربنا. هو ده اللي بيعمله الخطية، تعمله مع الإنسان. فأخطأ الإنسان وسقط، يحزن روح الله داخلنا. فقال لنا لا تحزن الروح، توبوا يوم إن سمعتم صوته فلا تقص قلوبكم، توبوا. فيوم يفرح الروح القدس، يكون فرح في السماء بتوبتنا. طيب، وإذا رفض الإنسان التوبة ديت وعمل الروح ويقاوم، وإنتوا اللي بتقولوا مش عارف إيه والكلام ده إيه، وياخد موقف سلبي ما يتوبش ويرجع، يحصل إيه؟ يبقى بيقاوم الروح. لا تقاوم الروح. ولو الإنسان استمر في حياته على طول كده لغاية ما بعيد عنكم يموت في خطيته، يحصل إيه بقى؟ يبقى جدف على الروح القدس
ودي الخطية التي ليست لها غفران، ما بتتغفرش. التجديف على الروح القدس لما الإنسان يموت في الخطية مش عايز يتوب ويرجع، فهو رفض كامل لكل عمل الروح القدس في القلب والعقل والإرادة مدى الحياة، رفض كامل، مش عايز يتوب ولا يرجع. فده هو التجديف على الروح القدس. طيب افرض دلوقتي زمان طلعت هرطقة بطريرك القسطنطينية كان عدو للروح القدس اسمه مقدونيوس، وقال ان الروح القدس ده مش احد القنيم الثلاثة، ده مجرد قوة، وقعد طلع بشوية هرطقاء بدع كده، قامت الكنيسة جمعات كلها بمجمع ورأسه بطريرك الكرازة المرقسية البابا الإسكندرية، وضفونا على قانون الإيمان، نعم نؤمن بالروح القدس رب المحب بطخ من الآب، وهكذا لغاية آخر القانون الإيمان، وحرموا مقدونيوس وكل أتباعه. بعدين بعد شوية الناس قعدت كده تفكر مع نفسها وقالت اللي احنا عملنا ده غلط، فرجعوا للكنيسة وقالهم احنا عايزين تايبين وعايزين نرجع. فهل ده تجديف على الروح القدس يستمر كده وما في قضية ما لهاش غفران؟ لا طبعا، الكنيسة قالت مدام هم طلبوا رجعوا وتابوا يبقى الروح القدس عمل جواهم، ولأن ليست خطية بلا مغفرة إلا التي بلا إيه؟ توبة. فيش فيها توبة، ما بنتوبش، هي دي الخطية التي ليست لها مغفرة بلا توبة ولا اعتراف. خامس حاجة بقى الصلاة، نصلي دايما، يريد صلاة الساعة الثالثة ما تتنسيش، ونطلب من ربنا روحك القدوس يا رب عشان تبقى صلواتنا فيها حرارة روحية، والحرارة الروحية دي بتيجي من روح القدس. عشان كده يا احبائي يريد ما ننساش صلاة الساعة الثالثة ونصليها. لو على أسوأ الظروف صلوا صلاة قطع، صلوا التحليل لو ما عندناش وقت لكل ده، لكن ممكن نصلي قطع التحاليل، نحفظ جزء منها صلاة الساعة الثالثة. ربنا يعطينا أن نكون سامعين وعاملين ببركة وعطية وموهبة الروح القدس تكون معانا لإلهنا كل مجد وكرامة للأبد. أمين. حد ليه أي سؤال في اللي احنا قلناه؟ تفضلي. طب ما احنا قلنا ايه هو التجديف على الروح القدس؟ اهدي بس، هو الانكار الدائم والمستمر في بعدم التوبة لغاية ما يموت الانسان، هو ده التجديف على الروح القدس. طب افرض تاب ورجع جدف زي ما قلت لك اللي هم اتباع مقدونيوس بطريرك القسطنطينية، لما رجعوا وتابوا ورجعوا، ما احنا الشرط أو التعريف بتاع التجديف على الروح القدس لغاية ما يموت الإنسان، مش عايز يتوب ولا عايز يرجع وينكر ويقاوم ووقف موقف سلبي، هو ده. لكن طالما الإنسان بيتوب يبقى الروح القدس عمله. ليه؟ لأنه من عمل الروح القدس إيه؟ يبكت العالم على خطية. يبقى إذن في تبكيت حصل واستجابوا للروح القدس للتبكيت ده ورجعوا، واخد بالك؟ فيبقى ده مش تجديف على الروح القدس. التجديف هو الإنكار الدائم والمستمر ورافض رافض رافض لغاية ما يموت الإنسان في خطيته، ده هو التجديف على الروح القدس. دي الخطية التي بلا مغفرة، واخدين بالنا؟ لكن في توبة، طالما في توبة ورجع الإنسان ليست خطية بلا مغفرة التي بلا توبة، طالما والتوبة داخل فيها الاعتراف، يعني بالتوبة بناخد الاستحقاق وبالاعتراف ناخد الحل. فعشان كده مهم جدا زي ما احنا بالإيمان بنصير يدينا ربنا سلطان ان احنا نكون ولاده، لكن لما نتعمد وندهم بالميرون روح القدس روح التبني، فنبقى أبناء لله بالتبني، مش أبناء بالحقيقة زي الابن الحقيقي الرب يسوع المسيح، دي حقيقي من جوهر الآب، جوهر واحد، أو مش من
هما الاثنين جوهر واحد، ذات واحدة، لكن ثلاثة أقانيم، واخدين بالنا؟ فأدي الرد يعني. أي سؤال تاني؟ تفضل. طبعا شغال، حتى بيرشد، لكن السكنة الدائمة بعد المعمودية، لكن ما كانش يعني زي مثلا شاول أو الملك لإسرائيل. إيه اللي حصل معاه؟ اتصب عليه زيت وحل الروح القدس وسكن فيه الروح القدس، بس مش زي المعمودية، واخد بالك؟ دي مواهب خاصة كانت في العهد القديم. لكن إيه اللي حصل بقى؟ لأنه يعني قاوم عمل ربنا وراح للسحر والشعوذة والكلام الفاضي ده، فرقوا روح الله وبغته روح رديء. عشان كده كانوا بيجيبوا له داود النبي يقول مزامير، والمزامير دي تهديه، واخد بالك؟ الروح الرديء اللي هو مين؟ الشيطان. فالروح القدس كان بيرشد زمان، وبي بي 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 يعني بيقود بعض من الناس ويدي مواهب، زي ما حصل زي ما قلت لك في عند بناء خيمة الاجتماع. أعطى روح حكمة لبصلائيل، واحد اسمه بصلائيل، عشان يعمل المنحوتات بتاعت الهيكل في الصناعة اللي بيعملها، والكهنة اللي كانوا برضو في الروح القدس. لكن السكنة الدائمة، ميزات العهد الجديد دي كلها ما كانتش في العهد القديم بكاملها زي اللي احنا فيها. نعم؟ بالطبع، لأنهم اترسموا أنبياء وروح القدس سكن فيهم. ما بيتمسحوا بياخدوا زيوت، بعض من الزيوت، ويسكبوها على رأسهم، زي ما حصل مع صموئيل النبي زي ما شفت، وبعض من الملوك. الملوك كان برضو يدلق عليهم الزيت، يعني يسكبوا عليهم الزيت اللي هو صلوات بتتقري على الزيت ده، مسحة مقدسة ليهم، وبيدهنوا يحطوها على رأسهم، مثل الزيت النازل على اللحية، لحية هارون النازلة على جيب قميصه، لبس بتاعه زي كده، اللحية نازلة على الجيب بتاع القميص، الزيت ينزل عليها، هو ده سكنة الروح القدس. لكن مش زي العهد الجديد. لما تقارن اختلاف كبير جدا، لأن الروح القدس ساكن فينا ويعمل فينا كل الناس. لكن في مواهب، يعني طب الرسل نال الروح القدس مرتين، مش كده؟ امتى؟ لما كانوا في العلية خايفين ومقفلين على نفسهم، دخل المسيح له المجد وعمل ايه بقى؟ قال لهم سلام لكم، ونفخ في وجوههم وقال لهم اقبلوا الروح القدس. والمرة الثانية قبل ما يصعد للسماء قال لهم ايه؟ لا تبرحوا اورشليم حتى تلبسوا قوه من الاعالي، وكان بيتكلم عن الروح القدس. طب ايه الفرق بين دي ودي؟ ما هو نالوا الروح القدس قبل، قصدي في يوم القيامه، وقبل ما يصعد قال لهم ما تبرحوش اورشليم، تلبسوا قوه من الاعالي. اللي حصل ان في العهد القديم، قصدي في العهد الجديد، لما السيد المسيح تمم الفداء قبل ما يصعد للسماء رسمهم، اعطاهم سلطان الكهنوت. ليه؟ لأن بيقول نفخ في وجوههم قال لهم اقبلوا الروح القدس. ليه؟ من غفرتم لهم خطاياهم غفرت، ومن أمسكتموها عليهم أمسكت. يبقى أعطاهم سلطان الحل والربط. مين اللي بيغفر؟ هل الأسقف أو البطرك أو الكاهن؟ لا، الروح القدس الساكن فيه هو اللي بيدي الغفران، لكن على فم البطرك والأسقف والكاهن، واخد بالك؟ ده في الغفران، في التوبة والاعتراف. لكن لأن المسيح قبل ما يصعد دي البداية، البذرة الأولى، فأعطاهم يعني الروح القدس ورسمهم، أعطاهم سلطان الكهنوت بعد ما صعد للسماء، اللي هم تبرحوش أورشليم تلبسوا قوم الأعالي. ليه بقى؟ السكنة الدائمة الروح القدس.
وكل المجتمعين حل الروح القدس. هو 120 كانوا في العلية. فالروح القدس حل عليهم مثل ألسنة نار. طب هم تعمدوا بمعمودية مين؟ يوحنا. والروح لم يكن الروح القدس قد أعطي بعد، فحل الروح القدس عليهم مثل ألسنة نار. طب ليه يا ترى لما تعمد المسيح الروح القدس نزل عليه شكل حمامة مش كده؟ وصوت نازل من صوت من السماء، وروح القدس نازل في هيئة جسمية، شكل جسمي كحمامة مثل حمامة. ولكن الروح القدس لما حل عليهم الروح القدس كان ألسنة نار. ليه؟ حد يعرف ليه؟ تمام، المسيح هو ملك السلام، فيش خطية. ليه؟ لأن إيه النار بتعمل إيه؟ تحرق وتنقي مش كده؟ فالرسل كلنا الخطية، فبيحصل إيه بقى؟ تحرق الخطية، يحرق الخطية وينور الإنسان ويخليه يستنير، يبقى في نقاء. فالمسيح هو ملك السلام ورب الأرباب، ملك السلام، أعطينا سلام، أقر لنا سلامك. عشان كده حل روح القدس بهيئة جسمية. الثالوث على فكرة بالمذكر مش بالمؤنث، فبنقول حل الروح القدس مش حلت الروح القدس. مش عشان ظهر شكل حمامة يبقى نقول حمامة حلت، لا، حل الروح القدس. قال الروح القدس، مش قالت الروح القدس، قال الروح القدس. واخدين بالنا؟ فكل الثالوث بيقال بصفة التذكير، لكن ما فيش مؤنث ومذكر في الملائكة ولا الله. الله روح، الروح ليس فيها تذكير وتأنيث وكل ده. عشان كده ما فيش ملائكة بنات وملائكة أولاد، فيش كلام ده. الصور اللي بيحطوها يعملوا بنت ملاك وولد ملاك وكل ده، فيش كلام ده. وهل في زواج في السماء؟ لا، يكونون كملائكة الله لا يزوجون ولا يزوجون، لأن أرواح في أجساد روحانية مش مادية، ما فيهاش لحم ودم وعظم وكل ده. خدين بال بس. حد لي أي سؤال تاني؟ فالروح القدس حل يوم 50، دي السكنة الدائمة المعمودية. وإحنا بقى في العهد الجديد يحصل العكس بقى. إيه بقى اللي يحصل؟ الإنسان بيتعمد، ولما يكبر وفي في يعني مدعو من الله كما هارون أيضا، يترسم كاهن أو يترسم راهب كاهن أو يترسم أسقف أو يترسم شماس أو يترسم بطرك وهكذا. أو واخدين بالنا؟ فليه؟ لأن في العهد الجديد خلاص اتأسست، ربنا أسس، بدأ بالرسل وبعدين الرسل بدأوا يرسموا لما حل الروح القدس والسكنة الدائمة، فبدأ الرسامات تبدأ من بعد كده. زي ما جه جالنا مرمرقس مصر ورسم بنيانوس بطرك خلفا ليه وكهنة وشمامسة، وسافر عشان يفتقد باقي المؤمنين، ورجع تاني واستشهد في مصر وهكذا. ومن جيل لجيل لغاية وقتنا الحالي الوضع اليد والنفخة. وعشان كده أي كاهن بيتوضع عليه اليد بيفتح بقه في يوم الرسامة وينفخ البطرك أو الأسقف فيه ويقول فتحت فمي واقتبلت لي روحا، روح القدس. واقتبلنا؟ فديت نفخة الروح القدس، سلطان الكهنوت. بس ربنا يكون معكم. أي أسئلة تاني؟ حد عايز يقول أي حاجة؟ طيب بكرة هنبدأ بدري الساعة 8 عشان في دورة في باكر، بدل ما بتبقى بعد المعمودية، قصدي بعد الإبراكسيس، بتبقى بعد في باكر بعد فنوت نينان. وبعدين بعد الإبراكسيس بنقول القطع بتاعت التالتة بس. ليه؟ لأن دي صلاة الساعة التالتة، حلول الروح القدس. عشان كده بنصلي مزامير التالتة وما بنقراش بقى حاجة تانية، يعني ما بنقولش القطع، نأجلها لإمتى؟ لبعد الإبراكسيس. وبعد ما بنقرأ سفر أعمال الرسل الجزء اللي بنقراه
في الوقت ده بعد سفر أعمال الرسل، يا إما كان الأصول بنقرأ السنكسار، يا إما في فترة الخمسين بنعمل إيه الدورة بتاعت القيامة. فلكن الدورة دي بقى في اليوم الخمسين اللي هو بكرة تبقى في باكر، عشان في حاجتين بتحصل. الدورة بتاعت باكر خلاص دي النهاية بثلاث أيقونات، حلول روح القدس والقيامة والصعود، بنلف بيهم كلهم في الكنيسة زي ما كنا عملنا أيام القيامة 7 مرات. وبعد كده خلاص بدل عشان بنقول القطع بتاعت الساعة الثالثة باللحن، فبتتأجل لبعد سفر أعمال الرسل بنقولها بالقطع ديت، عشان كده اللي حصل، عشان حلول روح القدس كان في الساعة 9 صباحا. خدين بالنا بس، ربنا يكون معاكم. والسجدة طبعا من 2:30 لـ5 مساء، واللي عنده ترحيم أو كده مفيش في القداس. طبعا في الأعياد والأصول حتى في فترة الخمسين لا تذكر الترحيم، ليه؟ لأن فترة أفراح بالقيامة، وفي أول أعياد كل الأعياد الأصول ما فيهاش الترحيم لأنها أيام فرح، زي حتى في الأسبوع الألام ما بنذكرش أي ترحيم، وغير البسخة وكل ده ما يصلاش جناز، بيبقى فيه جناز عام قبل في يوم حد الزعف، فقبل ما نبدأ البسخة عشان الصلوات اللي ما بتصليش تجنيز في خلال البسخة ديت، واخدين بالنا. فاللي عايز ترحيم مش في القداس بكرة، يبقى بعد الظهر اللي هو بالليل اللي هو المساجدة. يلا كل سنة طيبين. ويوم الاثنين بقى نبدأ صوم الرسل، معلش طويل المرة دي 47 يوم أظن، ليه؟ عشان عيدنا بدري، هو جالي عيد بدري بتاع القيامة، وجي عيد حلول روح القدس بدري، ف12 يوليو الفطار بتاع صوم الرسل، عيد الرسل يوم 5 أبيب الثابت، يعني 12 يوليو كل سنة 5 أبيب، لكن البداية هي اللي مش ثابتة، فلو جه بدري يحصل إيه بقى؟ الفترة تطول بتاعة الصوم، لو جه متأخر فترة تقصر بتاعة الصوم، ولأن عيد القيامة مش عيد ثابت لكن متغير، ليه؟ على حسب الفصح اليهودي، وسنة قمرية مش سنة نجمة الشعرة اليماني بتاعتنا السنة القبطية، أخذين بالنا؟ فإحنا بنعيد بعد الفصح بأسبوع كده، العيد الحد اللي بعد الفصح على طول بنعيد. يلا كل سنة طيبين. تفضلوا نسلم، جعلنا مستحقين نقول بشكر أبانا الذي في السماء. محبة الله إلى ابن الحيدر من أولهن مخلصنا يسوع المسيح، شركة موهبة عطير قدستكم بسلام، سلام الرب يكون معكم.